السلام عليڪم ويورس گذريل وڊيو ۾ اسان ڪلاس پهرين کان پنجين تائين جي ڪتابن ۾ جيڪي به شاعري استعمال ٿيل آهي انهن جي شاعرن جا نالا پڙهيا هئاسين. اڄوڪي وڊيو ۾ اسين ڪلاس ڇهين کان ڏهين تائين جي سليبس ۾ جيڪي به شاعري استعمال ٿيل آهي انهن جو شاعرن جو ذڪر ڪنداسين. ڪلاس ڇهون حمد، شاھ عبداللطيف ڀٽائي، نعت، مصري شاھ، وطن، محمد اسماعيل عرساڻي فدا، سارنگ، سچل سرمست، آسمان، ڪشن چند بيوس، گدري ڦار چنڊ، شيخ اياز، سکر جو سير، ادل سومرو، صبح نه آهي دور ساٿي، تنوير عباسي، ٽيليفون، هري دلگير. ڪلاس ستون، حمد، مرزا قليچ بيگ، نعت، حاجي احمد ملاح، عالم سڀ آباد ڪرين، شاھ عبداللطيف ڀٽائي، سونا سونا سنگ، مير محمد پيرزادو، واھ قدرت رب ڪريم، مولوي حاجي احمد ملاح، محبت وطن جي، احمد خان آصف، بهار آيو، نثار بزمي، اتحاد، مولوي الهه بخش اٻوجهو، سنڌو درياء، حافظ محمد احسن چنا. ڪلاس اٺون، حمد، شاھ عبداللطيف ڀٽائي، نعت، احسن الهاشمي، وطن جي حب، غلام احمد نظامي، بڻايون سک جو ڪو سنسار، عبدالڪريم گدائي، بادل ڊوڙو، هوندراج دکايل، بادشاهه ۽ مسخري جي ڳالهه، ڀيرومل غريب، پورهيت جي عزت، استاد بخاري، سوڀارو ساڻيهه، امداد حسيني. ڪلاس نائون ۽ ڏهون، آسان سنڌي. آهيون الف آسري محمد مڃيوسون، شاهه عبداللطيف ڀٽائي. نيڪي، محمد صديق مسافر، دعا، حڪيم فتح محمد سيوهاڻي، سچل سرمست جا بيت، ڏيئو، ليکراج ڪشن چند عزيز، بڻايون سک جو ڪو سنسار، عبدالڪريم گدائي، پيارا وطن. سليم ڳاڙهوي، هاري، بردو سنڌي. اسان چينل اي فار ايجوڪيشن کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن تي ڪلڪ ڪجو ويڊيو کي لائيڪ ڪامينٽس ۽ شيئر ضرور ڪجو مهربانيون.